اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اسپیشلی یو کے آلے اور جیڑے جیڑے ملکاں چ تکنے ہو، اساں ساریاں نا شکریہ ادا کرنے آں۔ تساں اپنا قیمتی ٹائم کڈی ساڑے ولاگ تکنے اور ویڈیو تکنے اور اگے لوکاں تک ساڑیاں ویڈیو شیئر وی کرنے ہو۔ تے اسپیشلی جیڑے ساڑے چینل اپر اچھنے، ساڑیاں ویڈیو تکنے، کمنٹ کرنے، لوکاں تک شیئر کرنے، انہاں ساریاں بھیناں بھراواں نا شکریہ۔ تے اج اک واری نواں ولاگ گھنی آئے آں جناب منگلا ڈیم۔ تے ساڑے بھائی جناب اسلام خان صاحب جناب، تے انہاں بکریاں رکھیاں نے، جنہیں اپنی زبان وچ برکوال آخنے، اور انہاں بھیڈاں شیڈاں رکھیاں نال عیسیٰ خان صاحب ہن تے نال چچا یامان، انہاں کی میں نال جناب گھنی آیا۔ راہ اچ لبھے، دکان بیٹھے سن اتھا، میں چچا جلو اچھو ڈیم اپر جلے آں۔ تے ہور سناؤ بھائی، کیا حال چال ہے؟ الحمدللہ بھراوا، ٹھیک ٹھاک ہے جی، ٹھیک ہے۔ اپنی سناؤ؟ شکر تے میں دسو اے گل بھائی، تساں جلے آئے ہو جناب، بھیڈاں گھنی کے کیڑے کیڑے علاقے کھڑیاں سے نے جنوں؟ اے لے کے گیا سا جناب، پہلاں گلگت والے پاسیوں آیا ادھروں، ادھروں ادھر آیا۔ مڑ کے جہلم پنجاب اسی چگانے رہے ہاں۔ جہلم پنجاب تو اس تو بعد ادھر۔ تے سفر وچ کوئی مشکلات آئیاں یا کوئی؟ نہیں، نہیں، کوئی نہیں، بالکل آرام سکون نال آئے جناب۔ تے جنوں بھیڈاں کوئی گھٹ ہن، کہہ چکر ہے، میں تکیاں دا اپنی یوٹیوب آڈینس کی وی دساں۔ بے چھوڑیاں، دمبے ہے سن اس تو علاوہ۔ تے کاروبار ٹھیک ہوئی گیا جنوں یا؟ جی، شکر ہے مالک نے۔ تے اے جناب عیسیٰ، دوئے تکیا ہوسی ساڑے بھائی عیسیٰ خان صاحب ہوراں کی وی تے بھائی ہوراں کی وی، تساں پچھلے سال وی ساڑے نال اتھے منگلا ڈیم وچ ٹینٹ شینٹ لایا سی جناب، اساں اتھے بھیڈاں شیڈاں چارنے سے، انہاں ولاگ بنایا سی۔ تے جنوں انہاں رابطہ کیتا ساڑے نال، اساں آئے آں ڈیم اپر جناب، تے اساں آیا اپنی یوٹیوب آڈینس کی دساں جناب، پردیسی بھائی آئے ہن، بھیڈاں آندیاں نے جناب۔ تے انہاں نیاں بھیڈاں تساں دسنیاں اور اتھے کیمپ وغیرہ لاسن۔ جلے سردیاں اچھنیاں جناب عالی، جیڑے نویں ساڑے یوٹیوب آڈینس انہاں کی باں تساں تے پتہ ہی ہے، جلے سردیاں اچھنیاں اُلے اے بھیڈاں جناب عالی ساڑے ایریے چ اتھے گھنی اچھنے۔ اس تو بعد اے جناب عالی سردیاں تو بعد ادھر واپس گھنی جانے جناب۔ گرمیاں نا جیڑا عرصہ ہونا اتھا گزارنے، سردیاں نا ادھر گزارنے۔ ایہہ گل ہے خان صاحب؟ جی، جی، ایہہ۔ کیونکہ ڈیم کول آیا ہونا اور ادھر نیلا چرا ہونا تے پٹھے نی وافر مقدار ہونی ہے، ادھر پٹھے آلا سسٹم ختم ہوئی جانا۔ ختم۔ تے اس مارے ادھر آنے جناب عالی بھیڈاں، تے ادھر چارنے اور اس تو بعد اے کتنے مہینے اتھا رہنے ہو خان صاحب؟ 2 مہینے۔ 2 مہینے اتھا رہنے ہو، پھر اس تو بعد کیڑے جا جانے ہو؟ پنجاب جہلم۔ پنجاب جہلم، جہلم تو اگے؟ جہلم تو اگے واپس پھر پچھاں در مڑ جانے آں۔ پچھاں واپس؟ جا۔ کیڑی جگہ؟ ادھر گلگت والے پاسے۔ گلگت بلوچستان والی سائیڈ لے جانے جناب۔ تے ہن انہاں نی بھیڈاں چیک کرانے جناب۔ تے اے چیک کری سکنے جناب، اے بھیڈاں جناب۔ چیک کری سکنے ہو جیڑیاں منگلا ڈیم نے کنارے چاری رہے جناب۔ تے منگلا ڈیم وچ آندیاں نے جناب بھیڈاں۔ ہن اگے اگے ہور مزید برکوال وی آئیسن، جیڑے بھیڈاں شیڈاں آنسن اتھے ڈیم اپر چارسن۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو بڑیاں پیاریاں بھیڈاں جناب۔ تے اے چیک کری سکنے ہو۔ اور انہاں جیڑا اج فرسٹ ڈے آ پجے نے اور بھیڈاں نے بچے وی تساں چیک کرانے آں، ماشاءاللہ بڑے بہترین۔ تے انشاءاللہ ڈرون شاٹ وی چیک کراساں، اسے نال کلام شریف لاساں۔ رمضان شریف نا مہینہ وی ہے تے تساں کلام وی سناساں۔ تے ماشاءاللہ چیک کرو کتنیاں پیاریاں بھیڈاں۔ تے اے چیک کرو جناب، بھیڈاں نی ویڈیو جناب تساں دسنے آں۔ تے اے جناب، اے بھیڈاں جناب ہے، نکے نکے بچے نے انہاں نے۔ اے تساں چیک کرانے ہیں جناب، بھیڈاں نے بچے تکی سکنے ہو۔ اے تکو بچے انہاں نے، نکے نکے چھوٹے چھوٹے بچے نے جناب۔ اے بکری نا بچہ وے، اک انہاں کول بکری وی ہے وچ، تے اس نا بیبی ہے ماشاءاللہ، جس اساں بکریاں رکھیاں۔ تے اے جناب جیڑا انہاں نا سامان ڈھونے آلا ذریعہ ہونا وے جناب، اک جگہ تو جلے دوئی جگہ جانے ن، انہاں کھوتیاں یا کھوتے رکھے ہونے، گدھے جسی آخنے، او سامان اس نے ڈھوئی کے کھڑنے۔ اے چیک کرو جناب، انہاں نا گدھے، انہاں پر سامان لدے اور کیمپ وغیرہ، کپڑے، کھان پین نا جیڑا سامان ہے انہاں پر، اے دوواں گدھیاں پر۔ اس تو بعد اے مسافت کری اتھے جناب اچھنے ن، اس تو بعد اتھے بکریاں شکریاں چارنے ن۔ تے اے چیک کری سکنے ہو جناب، بکریاں شکریاں آندیاں نے۔ اور عوام علاقہ نی اتھے بھیڈاں شیڈاں چاری رہے جناب۔ تے اس تو بعد اتھوں جناب اے وزٹ کری کے بھیڈاں کھڑنے دور دراز علاقے چ۔ اس تو بعد انہاں نے جیڑے مہینے ہونے نا دو ترے چار، اس تو بعد انہاں نے جیڑے لیلے ہونے نا خاص کری بھیڈاں نے، او لیلے اتھوں جناب اے کھڑنے ن، ہونے ن اتھوں کھڑنے ن جناب، منڈیاں وچ، مختلف منڈیاں وچ سیل کرنے ن اور اپنا پیسے کمانے جناب۔ انہاں نا اک بزنس ہے اے۔ بھیڈاں لیلے جیڑے بھیڈاں لیلے جیڑے نے اتھوں جناب اے منڈیاں اچ سیل کرنے نے، عیدی پر جیڑے لوک قربان کرنے نے، او انہاں کولوں گھننے نے جناب۔ فیر اے مختلف وپاری جیڑے منڈیاں آلے اگے سیل کرنے نے، تے انہاں نے سارا بزنس چلنا جناب۔ تے چیک کری سکنے ہو انہاں نیاں بھیڈاں نے۔ تے ہن جناب انہاں نے ڈرون شاٹ چیک کرانے آں بھیڈاں نا، ماشاءاللہ ڈرون ویو اپروں فضائی منظر چیک کرانے آں۔ تے نال کنکاں شنکاں وی تساں چیک کرانے آں کی ہے جی ہن۔ تے ماشاءاللہ تے ہن جناب اتھے انہاں فصل مڑی اے ملیں وی خریدنے چارنے تے لوکاں کولوں جیڑے ساڑے لوک بیچنے ن۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے۔ اے تکو جی ماشاءاللہ بڑی پیاری بھیڈ سی، 7-8 دیہاڑیاں نی، تے اس نی لت بھجی گئی ہے جناب۔ اے منگلا ڈیم اچھنے اچھنے ہن رستے چکڑا ہی کھبی ہے، جس نی وجہ تو اس نی لت ڈیمیج ہوئی گئی ہے اور ٹوٹی گئی ہے۔ ماشاءاللہ کتنی سوہنی بھیڈ سی تے نقصان ہوئی گیا۔ اللہ پاک اس کی صحت یاب کرے۔ تے چیک کری سکنے ہو باقی بھیڈاں چری رہیاں اس ویلے بیلے نے اندر۔